میں اپݨی کر سڳاں۔ میں جتھے لنگر کھاواں، میں جتھے لنگر، کوئی ایسی وی تھاں ہووے، مولا میرا وی گھر ہووے، اتے ارماں دی چھاں ہووے، مولا میرا وی گھر ہووے، اتے ارماں دی چھاں ہووے۔ میرے دروازے تے لکھیا، میرے دروازے تے لکھیا پنجاں پاراں دا ناں ہووے، مولا میرا وی گھر ہووے۔ مولا، مولا، مولا۔ مولا۔ سائیں حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ۔ اے سائیاں دی تصویر دی زیارت تھئی ہے، سی میں ہک شعر استا ہی ہوندی۔ ولوں وسیب تک میں دعا پیش کیتی ہئی پتݨ دے ویڑھی۔ عشق تیݙے دی نہر وڳی، کئی تر ڳئیاں کرماں وارڑیاں۔ کئی کوٹھڑیاں لنگھ پار ڳئیاں، اتے روون شکلاں والڑیاں۔ شکلاں ݙیکھ نہ بھلیں ہرگز، ٻاہر لال تے اندروں کالڑیاں۔ یار فرید، یار فرید، چا بھال بھالیں، عیباں والیاں دے متھے لالڑیاں۔ وے توں سانولا، وے توں سانولا، نہ مار نیناں دے تیر۔ وے توں سانولا، نہ مار نیناں دے تیر۔ وے توں سانولا، نہ مار نیناں دے تیر۔ وے توں سانولا، وے توں سانولا، وے توں سانولا، سانولا، وے توں سانولا، نہ مار نیناں دے تیر۔ غوث قطب سب تیں توں صدقے، غوث قطب سب تیں توں صدقے۔ غوث قطب سب تیں توں صدقے، غوث قطب سب تیں توں صدقے، غوث قطب سب تیں توں صدقے، کون فرید فقیر وے توں سانولا، وے توں سانولا نہ مار نیناں دے تیر، وے توں سانولا نہ مار نیناں دے تیر۔ وے توں سانولا سانولا، سانولا، وے توں سانولا نہ مار نیناں دے تیر۔ یار ہووے تاں یار ہووے تاں ایجھا ہووے، جیکوں غیر خیال نہ ہووے۔ داݨا خاص وفا دا ہووے، وچ کوڑ پلال نہ ہووے۔ بانکا عشق دا پکا ہووے، وچ ٹھڳ دلال نہ ہووے۔ ایویں ہک دلبر دا ہک دلبر ہووے، وچ ݙو بھائیوال نہ ہوون۔ او کندھیاں تے نئیں واہندے، سنگتاں نکھڑ ونڄن، مزے زندگی دے نئیں آندے۔ پتہ نئیں کہ ویڑی، پتہ نئیں کہ ویڑی، ویڑی وچ ہک پھل رتا جیہاں۔ مل کے وطناں وچ چلوں، مل کے وطناں وچ چلوں۔ پتہ نئیں کہ ویڑی، ویڑی وچ ہک پھل رتا جیہاں۔ آ ڈھولا چلیے، کتھے ساوے ساوے باغ۔ آ ڈھولا چلیے، کتھے ساوے ساوے باغ۔ تیݙیاں میں تے ݙٹھن قسم جوان۔ وطناں وچ چلوں دعا ہے، وطناں وچ چلوں۔ آؤ سیو مہندی میں پرائی ہو ڳئی۔ آؤ سیو مہندی میں پرائی ہو ڳئی۔ ملے آئے ڈھولݨ شکریہ۔ دا، تے وت نہ پچھیا چا دعا، تے وت نہ پچھیا چا دعا۔ جیوے میݙا دل جانی، سوہݨی اللہ دی جوانی۔ جیوے میݙا دل جانی، سوہݨی اللہ دی جوانی، نہیں کوئی سوہݨا، نہیں کوئی سوہݨا تیݙے جیہا۔ مل کے وت نہ وچھڑیا چا دعا، مل کے وت نہ وچھڑیا چا دعا۔ پتݨ تے ٻیڑی، پتݨ تے ٻیڑی، ٻیڑی وچ ہک پھل رتا ڳیا۔ مل کے وت نہ وچھڑیا چا دعا، مل کے وت نہ وچھڑیا چا دعا، مل کے وت نہ وچھڑیا چا دعا۔ اساں ٹھل کے جیڑھے سر نئیں چیندے، کساں جھل کے جیڑھے سر نئیں چیندے، بندے اوہے لڄپال سݙیندے۔ ہم سفر بݨا کے جیندے جی وی ادھ راہ نئیں چھوڑ ونڄیندے۔ چلو سکھ نہ سڄݨ ݙے سڳیے، نئیں گھاٹیاں نال لدیندے۔ کئی سڄݨ حیات غریب وی ہوندے، نئیں چھوڑ سلام ݙیندے۔ سڑ ڳئے ککھ ماہیا، ساکوں توں ہک ݙسدائیں، تیکوں ساݙے جئے لکھ ماہیا۔ ساکوں توں ہک ݙسدائیں، تیکوں ساݙے جئے لکھ اوکھا دل مئی دا، گرمکھ تے سجدہ، اوکھا دل مئی دا، گرمکھ تے سجدہ۔ اجڑے دے دل کوں، سڄݨاں دے دل کوں، ݙاڈھا پیارا لڳدے، پر دل نہیں ہاں، غربت سجدے۔ سڄݨاں دے دل کوں، سڄݨاں دے دل کوں ݙاڈھا پیارا لڳدے، پر دل نہیں ہاں، غربت سجدے۔ بھورا رنگ ماہی دا، ڳل کالی ڳنڈھ۔ بھورا رنگ ماہی دا، ڳل کالی ڳنڈھ۔ تک تک کے راہواں، تک تک کے راہواں، مک ڳئی جوانی، کالا دل ماہی دا، غربت سجدے۔ ترائے بندے عقل توں فارغ ہن۔ ترائے بندے، ترائے بندے عقل توں فارغ ہن۔ ݙس ڳئے منصف دنیا کوں۔ ہے پہلا جاہل او بزدل، ازماوے جو سڄݨاں کوں۔ ہے ݙوجھا جاہل بے سوچا، ݙیوے روز جو کم ظرفاں۔ مشتاق اوں جہل مطابق ہے، کرے یاد جو وسر ڳیاں۔ پڑھی اخباراں کلیاں لائی نبھدی، کئیں کیتے پیار سے۔ گورا رنگ ہے تیݙا مغرور ہوویں، گورا رنگ ہے تیݙا مغرور ہوویں۔ سڄݨاں دے کولوں، سڄݨاں دے کولوں انج دور ہوویں، کالا دل ماہی دا، غربت سجدے۔ سڄݨاں دے دل ݙاڈھا پیارا لڳدے، کالا دل ماہی دا، غربت سجدے۔ کالا دل ماہی دا، غربت سجدے۔ ڄڑھ پٹ۔ کیا؟ ڄڑھ پٹ۔ تے جیڑھا میݙی ڳالھ نہیں منیندا، میں اوندی ڄڑھ پٹ گھندا۔ میݙا استاد، میݙا باس ستا پئے تے میں اوندا منیجر۔ میݙا ٻہوں خوبصورت استاد سردار صاحب ستے پئن تے ہک میں کوں جیلے اٹھسن، میں ہک گزارش کریساں کہ ہک مہربانی کر کے میݙے تے کرم کریسن، مہربانی کریسن، ایں پھیری میݙی مہینے دی تنخواہ ودھیسن۔ لیکن ہر پھیری او ایویں کرینن، مہینہ تے ودھا چھوڑینن، پر تنخواہ نہیں ودھیندے۔ او بݨ دلبر شکل جہان آیا۔ بݨ دلبر ہر صورت عین عیان آیا جی۔ بݨ دلبر، او بݨ دلبر شکل جہان آیا جی۔ بݨ دلبر۔ کیا خرچ ماری ودے، کیا رولا گھتی ودے؟ اوئے منشی ڄڑھ پٹ، اللہ تیݙی ڄڑھ پٹیسی۔ او میکوں اے ݙسا، اے تیکوں خچ لڳدی ہے؟ او اے تے میݙے سوہݨے فریدݨ سئیں دا کلام ہے۔ جیکر ایہو کلام تہاکوں خچ لڳدی ہے تے ول ٻݙ مرو۔ میں آیا سردار صاحب نال، میکوں کم ہے۔ کتھے ہن سردار صاحب؟ او سردار صاحب ستے پین، ستے پین حالی۔ واہ واہ واہ، قوم ساری جاڳدی پئی ہے، سردار ستے پئے۔ اے واہ، او سردار صاحب کوں جگا، میں آیا کھڑاں، میکوں سردار صاحب نال ٻہوں ضروری کم ہے۔ سردار صاحب حالی ستے پین۔ سردار صاحب، سئیں میں ہیں ڳالھوں آیاں جو میں پہلے تہاکوں ارداس کیتی ہم تے ہݨ ول ارداس چا تے آیا کھڑاں سئیں۔ سردار صاحب، ساݙی وستی اچ اسکول کائنی سئیں، ساݙی وستی اچ اسکول بݨوا ݙیوو سئیں۔ تساں کوں کیا ضرورت ہے سکولے دی؟ سئیں، ساکوں ضرورت ہے، ساݙی اے نویں نسل، ساݙے اے ٻال، ساݙے اے ٻال پڑھسن تے انہاں اچ شعور امسے، انہاں اچ شعور امسے تے ساݙا وسیب، ساݙا سرائیکی وسیب ترقی کریسے۔ بس وے بس، رہݨ ݙے ایہو جہے شعور کوں۔ میں ڄاݨداں شعور امسے، وݙا آ ڳیا شعور۔ او تساں کوں تاں اپݨے فکر فاقے توں نہیں جان چھٹدی تہاݙی۔ سردار صاحب، ساݙی غریبی کوں میہݨا نہ مارو۔ اساں سرائیکی قوم غیرت مند قوم ہیسے۔ سردار صاحب، ہک ڳالھ یاد رکھائے، جیکر توں ساکوں آہدیں نا، ساکوں فکر فاقے ماری کھڑے، تے سݨ گھن ول۔ فکر فاقہ نصیب اساݙا، بݨائے مولا تے عار کینی۔ اساں عبد اوندے، او ساݙا خالق، اساں کیویں آکھوں جو پیار کینی۔ ضمیر ݙتس امیر رڄواں، اساں کیویں آکھوں قرار کینی۔ غریبی سوہݨی عنایت او کیتی، لاندا جیندا خمار کینی۔ او تازی ݙیندے، اساں تازی کھاندوں، بچا تے رکھݨ دی کار کینی۔ او تیں جیہے حریص ہن جیڑھے جمع رکھدن، جنہاں کوں رب تے اعتبار کینی۔ میں مستانہ، ایمان میݙا، او ٻیا کوئی پروردگار کینی۔ چل وے چل، لوڑ نہ مار، وݙا مستانہ بݨیا ودیں توں۔ اے، طیش اچ نہ سردار صاحب، سچ سݨ، اوکوں برداشت کر، طیش اچ نہ۔ میݙے سوہݨے فریدݨ سئیں دا آکھاݨ ہے جو زیر تھی، زبر نہ بݨ، متاں پیش پووی، تے جݙاں پیش پوندی ہے نا، تے بندے کوں پھتکݨ وی نہیں ݙیندی۔ اچھا، تے توں میکوں دھمکیاں پیا ݙیندیں؟ سردار صاحب، میں تہاکوں دھمکیاں نہیں ݙیندا پیا، میں تے تہاکوں آہدا پیاں کہ ساݙے ٻالیں کوں تعلیم دا شعور ݙیوو۔ پر تہاکوں کیا پتہ سردار صاحب، تہاکوں کیا پتہ جو تعلیم دا شعور کیا ہوندے؟ سردار صاحب، اے تعلیم دا شعور جݙاں کہیں قابل شاعر کوں ملدے تے او قابل شاعر، شاعر مشرق علامہ اقبال بݨ تے پاکستان دا تخیل پیش کر ݙیندے۔ سردار صاحب، ایہو تعلیم دا شعور جیڑھے ویلے کہیں قابل وکیل کوں ملدے تے او قائد اعظم محمد علی جناح بݨ تے پاکستان بݨا ݙیندے۔ پاکستان، او پاکستان جیندے توں وی رہندیں، میں وی رہنداں، اساں سارے رہندوں، اساں سارے دا پاکستان ہے۔ تے پاکستان ہوں ویلے قائم رہسی جیڑھے ویلے ہیندے وچ وسݨ آلیاں دے ہنیں کوں حقوق ملسن۔ جیکر حقوق نہ ملسن سردار صاحب، تے ول ہک ڳالھ یاد رکھائے، اڄ جیڑھے ہتھ تہاکوں سلام کریندن، کل اوہے ہتھ تہاݙے گریبانے تئیں آویسن، تہاݙے گریبانے تئیں آویسن۔ سردار صاحب، شعور دی ڳالھ کریندے وے، ایہو شعور، ایہو شعور جݙݨ کہیں قابل صحافی کوں ملدے تے او ظہور احمد دھریجہ بݨ تے جھوک اخبار شائع کر ݙیندے۔ جھوک اخبار۔ ایہو شعور جیڑھے ویلے کہیں قابل ایس ایچ او کوں ملدے تے او ریٹائر تھیوݨ توں بعد سرائیکی مشاعرہ کرا تے ماں ٻولی دا حق کریندے۔ او نجم الدین بݨ تے سرائیکی مشاعرہ کرا تے سرائیکی ماں ٻولی دا حق ادا کریندے۔ اے شعور دی ڳالھ ہے سردار صاحب، شعور دی۔ پر تہاکوں کیا پتہ جو شعور کیا ہوندے؟ سردار صاحب، میݙے فریدݨ سئیں دا آکھاݨ ہے، میݙے فریدݨ سئیں دا آکھاݨ ہے جو پیلھوں پکیاں ہی نی پکیاں، آ چݨوں رل یار، آ چݨوں رل یار۔ اوئے پتہ ہے